السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا میزبان عباس سواگ، تساں ݙیہدے پئے وے عباس سواگ تھل ثقافتی رنگ۔ پراݨے ویلاں دی ڳالھ ہے کہ ہک وستی دے نال ہک ٻہوں ہی وݙا سارا ٻوہڑ دا درخت ہئی، جیندی ٻہوں گھاٹی چھاں ہئی اور اوندی منڈھ دے وچ ہک مشکی نانگ دی گھور ہئی اور ہک مشکی نانگ اوندے وچ رہندا ہئی۔ اے انتہائی خطرناک اور زہریلا نانگ ہئی۔ جیڑھے ویلے وی کوئی بندہ ایں ٻوہڑ آلے پاسے ونڄے ہا تاں اے نانگ اوکوں لڑ ویندا ہئی تے اتنا زہریلا ہئی، ایندے زہر دی وجہ توں ٻہوں سارے لوگ مر ڳئے۔ اور اے نانگ خوف دی علامت بݨ ڳیا، لوگ اوں پاسے نہ ویندے ہن اور ونڄݨ توں گھبراندے ہن۔ ہک ݙیہاڑے اللہ دا کوئی نیک آدمی ہئی جیڑھا کہ ایں ٻوہڑ آلے پاسے ویندا پیا ہا تے لوگاں نے اس نوں منع کیتا کہ بھائی، ایں پاسے مشکی نانگ رہندا ہے اوں ٻوہڑ دے تلے، تے جیڑھا تیکوں لڑ ویسی اور توں مر ویسیں۔ ایں آکھیا کوئی مسئلہ کوئی نہیں، تساں میری ٹینشن نہ گھنو۔ اے ڳیا تے ونڄ کرانگیں اوں ٻوہڑ دے وچ سم پیا۔ تھوڑی دیر دے بعد نانگ ٻاہر نکلا تے اوں آدم زاد کوں ݙٹھا تے نانگ ایویں اپݨا پھڑ پھڑایا تے او شکاٹ مارے اور اوں اپݨی چھجلی ٻاہر کڈھی تے اللہ دا جیڑھا نیک بزرگ ہئی او اٹھی ٻیٹھا تے اوں آکھا، نانگ میاں، اللہ دی مخلوق کوں معاف کر ݙے، انہاں کوں لڑݨا چھوڑ ݙے، لوگ تیݙے کولوں خوف زدہ ہن، توں انہاں دے نال دوستی کر گھن۔ اور نانگ نے اوں بزرگ دی ڳالھ من گھدی اور اس توں بعد اوں وعدہ کیتا کہ میں کہیں کوں نہ لڑساں۔ بڑی سبق آموز کہانی ہے دوستو۔ نانگ نے لڑݨا چھوڑ ݙتا اور دوستانہ رویہ اختیار کر گھدا۔ جیڑھا وی وسبے دا بندہ اتھاں لنگھے یا اوں پاسے آوے، او بالکل کہیں کوں نئیں لڑدا اور لوگاں دا آہستہ آہستہ ݙر ختم تھی ڳیا۔ اور لوگ ہݨ اوندے نال ودے رہندے ہن، او کہیں کوں کجھ نئیں آہدا۔ وت جیڑھے ٻال ہن وستی دے، او وی ایں نانگ دے ہلک تھی ڳئے، او وی نانگ کوں نہ ݙردے ہن۔ ہک ݙیہاڑے اتفاق اے تھیا کہ ٻچاں نے نانگ کوں رسی پا کے پوچھل دے وچوں تے سارا ݙینہہ ڳلیاں دے وچ گھیلن ہا اور اوکوں زخمی کر سٹن ہا، اوندی کھل ادھیڑ سٹن ہا، او لہو لہان تھی کے واپس اپݨی گھور اچ آ وڑدا۔ ایویں آلی کار کجھ عرصے دے بعد او اللہ دا نیک بزرگ ولا اونہے چھاں دے آسرے تے آ لیٹا تے تھوڑی دیر بعد نانگ ٻاہر آیا تے نانگ دا انتہائی برا حال ہووے۔ زخمی حالت اچ اوں نانگ کوں ݙٹھا، ہر پاسوں خون وہندا ودا ہئی۔ تے اوں بزرگ نے بڑی حیرانگی ظاہر کیتی۔ اوں آکھیا، نانگ میاں، تیݙے نال کیا تھی ڳئے، ایں کیوں تھئے؟ تے اوں آکھیا، تیں آکھا ہئی، تساں فرمایا ہئی بزرگو کہ تساں انساناں نال دوستی کر گھنو، اور میں اوں ݙینہہ دا کہیں انسان کوں نہ لڑا، کہیں کوں نمی کٹیا، میݙی وجہ توں کہیں کوں تکلیف نی تھئی، اور حتیٰ کہ ہݨ انہاں دے جیڑھے ٻال ہن او میکوں سارا ݙینہہ روڈاں دے اتے گھلیندن، ڳلیاں دے وچ گھلیندن، اور اڄ میݙا اے حال تھی ڳئے۔ تاں بزرگ مسکرا کے آکھیا کہ میں تیکوں اے آکھا ہئی کہ توں انہاں کوں لڑیں نہ، اور میں تیکوں اے تاں ناہی آکھا کہ توں شوکیں نہ، توں پھڑ پھڑاویں نہ، توں چھجلی ٻاہر نہ کڈھیں۔ اچھا، اوں آکھیا کہ اگر تیݙے تے کوئی حملہ کرے تاں تیݙے تے دفاع کرݨا واجب ہے۔ ایں کہانی توں جیڑھا حاصل تھئے گفتگو، او ذرا قابل غور ہے کہ تساں اوں نانگ آلی طرح اتنے نرم و ملائم نہ تھی ونڄو کہ لوگ تہاکوں زخمی کر ݙیون، یا تساں لوگاں نال اتنے فرینک نہ تھی ونڄو کہ تہاݙی او عزت دے جنازے کر ݙیون۔ حضرت علی علیہ السلام دا ہک فرمان ہے کہ اتنے مٹھے وی نہ تھی ونڄو کہ لوگ تہاکوں کھا ونڄن۔ یعنی ہر بندے کوں اوندی لمٹ دے وچ رکھو۔ اگر کہیں کوئی بندہ تہاݙی لمٹس کراس کرے تاں اوکوں اتھائیں روک ݙیو کہ بس بھائی، اس توں اڳاں تیکوں اجازت کوئی نہیں۔ اگر تساں ہر بندے کوں فری کر ݙیسو اور ہر بندے نال نرمی ورتݨ لڳ ویسو اور حد توں زیادہ نرمی کرݨ لڳ ویسو تاں لوگ تہاݙی محبت دا ناجائز فائدہ اٹھیسن اور او تہاکوں ذلیل و رسوا کر ݙیسن، جیویں کہ اوں نانگ دے نال وسبے دے ٻالاں کیتا ہئی۔ اپݨے آپ کوں دنیا دے وچ ہک متوازن زندگی گزارݨ دا عادی بݨاؤ کہ نہ ٻہوں زیادہ نرم تھی ونڄو کہ لوگ تہاکوں زخمی کر ݙیون، لوگ تہاکوں نڈھال کر ݙیون، لوگ تہاݙی شرافت دا ناجائز فائدہ چاون، اور نہ ہی اتنے سنگ دل اور ظالم بݨ ونڄو کہ لوگ تہاݙے کولوں اوں نانگ آلی طرح دور بھڄن۔ اے انتہائی مختصر اور جامع جئی کہانی تساں دوستاں واسطے ضرور سبق آموز ہوسی۔ امید کرینداں کہ میݙی اے ویڈیو تساں دوستاں کوں ضرور پسند آسی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔